السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ اساں موجود ہیسے ہک ساݙے غریب بھرا ہن۔ ݙیکھو، امیریں دیاں تاں کوٹھیاں تے بنگلے ہوندن، تے او ول وی رب دی ناشکری کرن۔ عیش پرستیاں، کاراں، بنگلے، ہر شے ہوندی ہے۔ تے اڄ اساں وݙے بنگلے، وݙے دل والے لوکیں کنے، جیڑھے ہر ٹائم اللہ دا شکر ادا کرن۔ السلام علیکم بھائی، کیا کریندے وے؟ اے کاروبار، کباڑ گتا چݨدے سے۔ اچھا، کباڑ گتا چݨدے۔ جی۔ چوکھی تاریخ بݨ ویندی ہے؟ 800، 700 بݨ ویندا۔ 4، 5 وڄے توڑی پھیری لائی ہے۔ جی، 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 جی۔ تے یعنی کہ 800، 700 تاریخ دا بݨ ویندا۔ او روٹی پاݨی ہو ویندا، وت سویرے ول نویں تازی کرݨی پئے ویندی۔ شادی تھئی ہوئی ہے؟ جی۔ اچھا۔ ماشاءاللہ، شادی تھئی ہوئی 8، 9 سال ہو ڳئے۔ چوکھے بچے ہن؟ ترائے بچے۔ یار، 8، 9 سال دے وچ تاں بچے، میکوں ایہو پتہ کہ غریبیں دے بچے تاں زیادہ تھی ویندے۔ تیرے کوں بچے کیوں اتنا کم ہے؟ ڈیٹ کارڈ تے لکھی ہوئی ہے، کارڈ تینوں چا کے وکھینے، توں آپ پڑھ لے۔ نہ، تیرے بچے کیوں کم تھین؟ نہ تاں بچے تاں زیادہ ہوندن، غریبیں دے بچے تاں سب وݙی دولت ہے۔ ایویں نہ سہی؟ جیڑھی رب دی فسرت ہے، رب جی نے۔ بھائی جان۔ وعلیکم السلام۔ ایݙو والا ہو نا، ایݙو والا ہو نا، تساں ساݙے محبتیں والے بھرا ہیوے۔ ٻہو، ٻہو۔ کیا ناں ہے تہاݙا؟ اورنگزیب۔ اورنگزیب۔ جی۔ چوکھے بچے؟ بچے سے میرے چھ۔ چھ بچے؟ چھ بچے۔ شادی کوں کتنا عرصہ تھی ڳیا؟ شادی نوں ڈھیر عرصہ ہو ڳیا۔ 30، 40 سال تو ہو ڳیا۔ شادیاں ہک ہے، ݙو ہے؟ ہک، ہک۔ اچھا، او بندہ دا کڑے ݙوجھی کوں لکائی تاں نہیں ٻیٹھا؟ نہیں سر۔ ہیں؟ کلھے پچھݨا پوسی۔ نہیں جی، نہیں۔ ہیں؟ ہک، ہک۔ او تاں ایویں بندے ݙر کنے آہدا ٻیٹھا ہو۔ کائے نہ سئیں۔ او بندہ آہدا کڑے ݙو ہے نہیں شادیاں۔ صحیح، ہک۔ او انگلی توں ݙو کیتی۔ او ہک، صحیح، ݙیکھ۔ ہاں، سچ تاں آہدے۔ بھائی صاحب، ہک۔ ہاں؟ ہک۔ نہیں، ڳالھ، اچھا، ہک تے ول انگل تے ہک کرے، چاچا سئیں، اگر میں کوڑا ݙیکھو نا۔ اچھا، ہݨ پک ڳئے، پہلے ݙو کیتے نے۔ اچھا، ایویں نہ سہی؟ چلو۔ پہلے ݙو کیتے نے۔ ٹھیک ہے۔ چلو، کلھے پچھو ایویں۔ نہ، نہ، کلھا کیا، میں عوام وچ ٻیٹھے ہک، ٻئے آکھسن ہک۔ اچھا، اچھا، ٻئے وی ایویں آکھے۔ ہاں۔ چلو، چلو۔ تے ادھا درجن تھئے یعنی بچے؟ جی، جی، حالے ادھا درجن ہے۔ اچھا، اچھا۔ جی۔ درجن تے پورا کرݨ دا ہے صحیح ارادہ؟ ارادہ ہے سئیں، کوئی پنج، ݙو چار ٻال ہن جان تھی۔ اچھا، اللہ تعالیٰ ݙیسی، ݙیسی۔ ہاں۔ چلو، اللہ صحت ݙیوے۔ جی۔ تے چاچا سئیں، تہاݙے چوکھے بچے؟ میں دھرکے پچھنا۔ 10 سال دا بنے، کیا پچھنا؟ ٻالاں دے ٻال ہن برابر دے، چھوٹی عمراں جو ہن۔ ہاں۔ ہݨ کیڑھے ٻال ہن؟ ہݨ تاں کوئی نہیں ٻال کول۔ تساں ݙس ݙیو جتنے ٻال ہن۔ ترے چار تاں ہن۔ اچھا، اچھا۔ ترے چار شادیاں؟ شادیاں ہک ہے۔ اچھا۔ چاچا ٻہوں جھکے دل نال آکھے۔ نہیں، نہیں، جھکے۔ نہیں، آکھے ہک ہے۔ نہیں شاہ۔ دل تروڑ۔ ہاں، دل تروڑی ٻیٹھے وے۔ ہاں۔ سانوں شوق ہکے دی آئی، اے دا تاں نہیں، اتنیاں نہیں کرے۔ کیا ناں ہے تیݙا؟ افتخار۔ پڑھدا پئیں؟ کل۔ اچھا۔ اچھا، بسم اللہ سݨا۔ بسم اللہ۔ مکمل سݨا نا بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلمہ سݨا۔ پہلا کلمہ طیب، طیب معنی پاک، لا الہ ہو محمد ہو رسول اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، ماشاءاللہ، زبردست، زبردست۔ کیا ناں ہے تیݙا؟ اسما۔ اسما، پڑھدی پئیں؟ اچھا۔ پڑھدی کیا نہیں پئی؟ دل آہدے پڑھݨ تے، ایݙے اڳوں پڑھ۔ پڑھݨ تے دل آہدے؟ سر، شروعات کر رہے ہیں، ہک میں پھر لائن ملا لو۔ ہاں۔ اے جگہ ویکھ رہے ہو جی؟ ہاں۔ اے مسیت دی ہے۔ ٹھیک ہے۔ اے شروعات کر رہے ہیں۔ ہاں۔ ایندے وچ مسیت بݨاݨی ہے، پھر بندے اسی ٻال پیش کرنے۔ ول ول ٻال پیش کرے، ٹھیک ہے نا؟ مسجد بݨے سو۔ امید ہے انہاں دی کہ اسی انہاں نوں پڑھاوݨا چاہنے ہیں۔ اچھا۔ کیوں جو پیو ماں دا حق ہے پڑھاوݨا، شادی کرنا۔ جی، جی، جی۔ اے حق ہے۔ ݙیکھو نا سئیں، اے ٻال وی تاں ساݙی طرح اے انسان برابر ہوندے نا، کوئی فرق تیݙے یا میݙے کوئی فرق نہ کائنی، برابر اچ انسان اچ۔ ہک بندہ تعلیم حاصل کرے، دل تاں ہر کہیں دا کریندے۔ دل تاں ہر کہیں دا کریندے۔ تے مگر اے ہے کہ بیچارے اگر تعلیم نہیں ملدی تاں او تعلیم توں محروم رہندے۔ محروم رہندے۔ تے او ول پچھوں توݨی دل تاں کریندے۔ دل تاں کریندے۔ ݙیکھو نا، ہاں۔ ہاں۔ کوئی وی انسان ہے، مسلم ہے، غیر مسلم ہے، اوندا دل کریندے کہ میں اے سہولت گھناں۔ غریب دا دل تاں کریندے جے میری الماری ہووے، اے ہووے، اے ہووے۔ ہاں۔ او حسرت دل اچ ہی ماری ویندی۔ جی، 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 جی۔ میرے سئیں ماشاءاللہ اٹھ بچے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اٹھ بچے۔ جی۔ ایں تاں ول ہمت کیتی ہے۔ ہمت کیتی کھڑے نا۔ ہیں؟ ہمت کیتی۔ الحمدللہ، ہمت کیتی ودے سے۔ اچھا۔ بس غریب دے ہوندے ہی ٻال ہن سئیں۔ جی، غریب دے، ہاں، ہاں، غریب دی وݙی دولت ٻال ہے سئیں۔ جی، جی، جی۔ اچھا، کیا کریندے وے؟ میں طبلہ وڄینداں۔ طبلہ وڄیندے؟ جی ہاں۔ اچھا، چوکھے عرصے توں طبلہ وڄیندے وے؟ میں تاں تقریباً سئیں 25، 26 سال۔ 25 سال۔ 26 سال دے وچ سٹیج تے آ ڳئے سے۔ اچھا۔ 25، 26 سال توں کم کریندے پئے سے، بچپن کولوں۔ بچپن توں کم کریندے پئے وے، ہݨ سٹیج تے آ ڳئے۔ یا ہݨ سٹیج تے آ ڳئے سے۔ اچھا۔ مکان ہے سئیں۔ اچھا۔ ہاں جی۔ اے بچی ہے، بیٹی ہے؟ ہاں، بیٹی ہے۔ اچھا، بیٹی ہے۔ ہاں سئیں، اے بارش تے جو آ ونڄ وقتی تھی۔ سئیں، میݙی ڳالھ سُݨ، اساں ایسے جو دے اتھے پیو ماء ڄمے تے ایہا پکھی بݨوائی انہاں، مکان نہیں بݨوایا۔ اچھا۔ ٹھیک ہے۔ اساں ساری زندگی اسے دے اُتے ہی کٹینے تے بارش نہیں ایہدے وچ آندی۔ ٹھیک ہے۔ ساری زندگی اساں سجی کٹی ہے، بارش نہیں آئی۔ جی، جی۔ تے اسی رہݨا اسے دے وچ۔ ہاں، ہاں۔ مکاناں توں سانوں جیڑھا نا، وچ وڑ ونڄوں تاں ݙر لڳدا جو اتوں چھت نہ ڈھے پوے۔ ہاں، تاں تساں ݙردے وے؟ اساں ݙرنے آں۔ کیونکہ ساری زندگی کٹی سے جھوپڑی چ۔ اچھا، تہاݙا خود یعنی کہ دل نہیں کریندا۔ دل نہیں کریندا۔ ہاں۔ اساں اتھے اے ویکھو نا، ککھ شکھ تے سارا نظام۔ ہاں، ہاں۔ کدی اساں جداں سمنا نا ہݨ تھیوݨا ہے۔ ہاں، ہاں۔ اساں بسترے کدی نہیں او گول کیتے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ اساں اونجے وت جداں شام پوݨی ہے، وت سیالے دے ٹائم which وڑ ونڄݨا۔ چھنڈݨا ہی کائی نہیں۔ اچھا، بسترے چھڑکے نہیں؟ اساں لوک جیڑھے آں نا، ہاں۔ اے ݙیکھ گھنو جو ایݙے دید بھنوا گھنو، سارے ݙیکھ گھنو حساب کتاب۔ سیالا جداں ساݙا آ ونڄے نا، ہاں۔ ساݙے ٻال کدی داتے کوئی نہیں۔ اچھا۔ پاݨی نہ نہیں وہایا۔ او کیا ہے؟ پاݨی وہاوݨ دا ارادہ کریسن، ہاں۔ جھڑ بݨ ویسی۔ ہاں، ہاں۔ آکھسن یار جھڑ بݨ ڳیا۔ ہاں، ہاں۔ نہیں دھاندے۔ اچھا۔ او ڈیل ڳئی، وت 10 ݙینہہ اڳے ٹپ ڳئے۔ 10 ݙینہہ کیوں نہیں دھاندے؟ نہیں دھاندے۔ اچھا۔ بس۔ او کیا ہے؟ اڳ دے مریض ہن۔ ہاں سئیں۔ تو اے پیشاب آوے تو ول کیویں کریندے؟ سئیں، پیشاب آ ونڄے نا۔ ہاں۔ آپس اتوں گندی ولھیٹ کے، اچھا۔ کروا ہتھ، لوٹا ہتھ گھن گھدا۔ اچھا۔ ٹر پیا۔ ٹر پیا، اتوں گندی ولھیٹ کے۔ ہاں، گندی ولھیٹ کیتی۔ اچھا، ول اے ہݨ ایریا تو بہت وݙا ہے، تساݙا یعنی کہ ول تساں تہاکوں دور ہن جھوپڑیاں زیادہ ہوندیاں، تہاݙی تعداد زیادہ ہوندی، بڑا مسئلہ بݨدا ہوسی۔ جی، اساں اے پروں سارا جنگل ہے۔ اچھا۔ ذرے دریڈا نکل ویندے۔ اچھا، اچھا، اڳوں توں نکل۔ جی، اڳے۔ اڳے توں نکل۔ جی۔ اچھا، شادی خوشی دا کیا تہاݙا ماحول؟ شادی خوشی دے ساݙے ہوندن گدھے پاوݨ۔ اچھا۔ جداں ساݙیاں شادیاں ہوندیاں تاں اساں ایویں جھمری مرینے نا، جیویں ساݙا او شروع ساݙے ہوندے جیویں اساں ڄمے ہی اڄ سے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ خوشی دا ماحول۔ ہاں۔ ساݙے ݙو ݙو ترے ترے جوڑے سیتے ہوندن اس ٹائم۔ ہاں، ہاں۔ اساں سے والی میں سمے کنو میں رونے جھمر دے وچ۔ اچھا۔ جس۔ تساں جھمر کھیݙدے وے؟ بڑی زبردست جھمر۔ ڈانس وی کریندے آئے۔ اچھا۔ جھمر وی مریندے آئے۔ تہاݙی شادی کتنی ݙینہہ ہوندی ہے؟ ہاں جی؟ تہاݙی شادی کتنا ݙینہہ ہوندی ہے؟ شادی ساݙی سئیں، اے ݙیکھ گھنو جو جا کے پنج چار ݙینہہ رہندے ہن۔ اچھا۔ اساں جھمراں مریندے رہندے ہیں۔ جھمراں مریندے رہندے۔ جی ہاں۔ اچھا، کھانا شانا وی ہوندے؟ کھانا ہوندا ساݙا، جیویں مسلمان، اسی تاں مسلمان، جیویں او جٹ لوک کریندن، ہاں۔ دعوت ولیمہ سئیں ایویں کریندے۔ ساݙے لڳ ویندا 2، 2، 3، 3 لکھ روپے لڳ ویندا شادی تے۔ اچھا۔ جی ہاں۔ کیا بات ہے۔ ݙاج ݙینے آں، زیور وی ݙینے آں۔ ہاں۔ ہاں جی۔ کیا ناں توں ݙسے وے؟ اورنگزیب۔ سئیں اورنگزیب نے ٻہوں اچھا انٹرویو ݙتے، جی۔ اپݨی زندگی دے بارے ݙسائے نے، ہاں جی۔ تے بڑی خوشی تھئی ہے۔ امید کریساں کہ اورنگزیب بھائی دے بارے ضرور اچھا کمنٹس کریسو تساں۔ جی۔ کہ ݙیکھو اللہ دی رضا تے راضی ہے، جیویں ہے کݙہیں رب دی ناشکری اورنگزیب بھائی نہیں کیتی، نہیں۔ الحمدللہ اللہ دی رضا تے جیویں، ہاں۔ گزر بسر ہے، اپݨا راضی ہے اور اپݨی لائف تے بڑا خوش ہے۔ خوش ہے سر۔ اے پیغام ݙیوݨا چاہیدا ہے کہ انسان کوں جیڑھا ہے رب دی ناشکری نہیں کرنی چاہیدی۔ اللہ جیڑھے حال دے وچ انسان ہووے، رب دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ زبردست، میکوں تہاݙی ڳالھ بڑی اچھی لڳی ہے کہ تساں اللہ دی رضا تے راضی وے اور بڑے خوش وے۔ بڑے خوش ہیں۔ تساں رب دا شکوہ نہیں کرے۔ ہاں سئیں، جیڑھے کوٹھیاں، بنگلے، محل، ماڑیاں تے او آہدن ساکوں سئیں اڄ اے مسئلہ ہے تے او جیلے ݙیو تاں سر پکڑی ٻیٹھے۔ سئیں سانوں اسے تے توقع ہے۔ زبردست سئیں۔ انشاءاللہ۔ سلوٹ پیش کرے نا سئیں، سلوٹ پیش کرے۔ بڑی مہربانی سر۔ زندہ باد۔ راشد جوتھیاں۔ اکھے، بڑا دل آئی، بڑا دل آئی۔ ہائے ہائے۔ چوی آلا بڑا ہی دل آئی۔ بڑا دل آئی میری مرضی دے، میرے نین جے رووݨ رو ویندے۔ جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ ݙکھاں دے دھووݨے دھو ویندے۔ پچھتینا راشد قسم خدا دی، جے ادا جذبات کھلو ویندے۔ جیویں تینوں منگیا ایویں بخشش منگدے، اساں کدݨ دے جنتی ہو ویندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، زبردست، زبردست۔ Very good. اے دل چوی والے کوں ݙتے۔ جی، جی۔ یار، نہ میں کبیر آباد دا سݨے، میں کبیر آباد والے راند کوئی اتھے چوی چیسے نا۔ یار، انہیں دا حصہ تے دے دے۔ کوئی انہیں دا ایک شعر ہی سݨا ݙے کبیر آباد دا وی۔ کہ دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ہے، اڄ تائیں سمجھا نہ سڳیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بݨدا، تاں وی ذہن توں لا نہ سڳیا۔ واہ واہ۔ میرا ہو کے راشد توں میرے دکھ درد ونڈا نہ سڳیا۔ بندے رب بھل ویندن توں جھلیا، ہک شخص بھلا نہ سڳیا۔ واہ بھائی واہ، واہ۔ واہ جی واہ، واہ۔ کہ جھڳی ٹھیک ہے ککھاں دی پتھراں دا، پکا گھر بݨوا کے کی کرنا ہے۔ جݙاں شوق ہے بس تنہائیاں دا، وت مجمعے لا کے کی کرنا۔ آہا، واہ، واہ۔ میرا گھر جݙاں خوشیاں لائق وی نہیں، وچ سڄݨ وسا کے کی کرنا ہے۔ اساں راشد پتل دے ڳاہݨیاں نوں کسے ڳل اچ پا کے کی کرنا۔